Nu gappiyoka shahdado mahnaze jitabuagu sohnu mohur buage naint. Gap mahnaze pakdamani sara bohtam janagegint. Ama lattu kuttaniyent ke shahdada nahudaga mahnazara jatagant. Ishani isab giragiyent. Pamisha mahnaz kasidi rahdan to uti mardumana lutarinit. O I kissa pada sheri ranga mahnaze shera chudi marote. قاصدی تارا جی رواں داتگ مقاصدی تارا جی رواں داتگ عظموتی معلوم دار کنا اینتا بیایت منی ہاری پیں پتو براساں منی پتو براسو عیشییں سیاداں ماسرا پاگو ترہاں بندے شما حشکو تگ آلے زیادہ جندے پیلہیں سیاہیں ماسرا بندے بیاہت منی شاہی کاپرا نندے برز مچا رت کے چوڑی تیر مادیں برز مچا رت کے چوڑی تیر ماتیں جہل بنندے کے نام و بربادیں جنگ و داواگوں دست شہدادیں عالم ذات کے میوتی سیادیں اے بے داتگ منی پاکھنگی وارا سر نبندت نو منزان چے بارا حلق جنبیت کے لشکر و ڈاہیں حلق جنبیت کے لشکر و ڈاہیں من نجنزاں کے لشکر ہیری گے من نچارن و پجے کاراں من نترساں کے درہ منی ہزماں درست منی ہاری پیں پتو براساں پم منی لوگے لڈگا کایاں سے منی ترزت کا کمانداریں شش منی ناکو وے یلیں بچاں سوارما بورا و رہ رویں گواتاں دڑ جنانا چکچگا کایاں دستشما بورے سر لگا مانا دیمی پا مہناز سلامانا پوتی کارداراں بشا کاراں پوتی کارداراں بشا کاراں کہ پھر کنت لوہی گاں کڑا ہینا منی کلش نداریت ما کاپرے بنداں کاپرے لابداراں کنان چندن کاپرے سرپیشاں کناں سچکان کاپرے چیرگی جا کناں مدگواب ایر چلیما چا شالکوٹ بیارے سر چلیما چا میرے بازارا چندنا سوچو اشکرانے پرکن منی بابر گوتی ہیرواریں دپے کشید ہلکی چا وشت کا بپرداچی ہلکی چا وشت کا بپرداچی رندا رواں راستے نیمگے ننداں پا گلک سرجی گاں بی بی سینا بیایت منی وجنا میں پتو براتاں بیایت منی وجنا میں پتو براتاں بیائے منی تحت پادگا نندے ماسرا پاگو ترہاں بندے تیلو مندری کو منجلاں بیارے تیلو مندری کو منجلاں بیارے رب قرآنہ ماسرا دارے شہدادہ آما دیوانے تہا بیارے شہدادہ آما دیوانے تہا بیارے گڑ منی سیلو نگدہاں چارے آرتگن تیلو منجل لہڈانی دوردات مندری لالو سہرانی کشت منی براتا ہنجر سیلانی ایردے دستا پا حکم ربانی لانت کنت من سر آستین خراسانی دستوں اردات پا حکم ربانی اے خدا ونت تو نگہبانے پاکیں جگانی کشتگ من مندری لہڈے تیلانی من داتو شہدادہ سوز و ارمانی گلگلیں عرصے کہاں چمانی یادگارنت گڈی ہپوگانی جنی آدم سکی مہروان صنفے بلے آئیر اشتری کینگی ہم گونن آئیے سگو اوپر سک مزنت کجام ہم وڑیں بدیں جاور او سکیوں ناگیگیں ساحت بباں او ظلم و زوراکی بیت آ نپروشت بلکہ امی بدیں جاور زوراکی ساحت آئیر گیشتر مضبوط و محکم کنند جنی آدم چو شنگریں گزے درورائند ہور باں کور بلائیں ہاپ کاری تو ہار کند بلے گز را اول گوج کتنکاں گز امی ہارے دیماوتی سرا جہل کاں ہار کے ساحت پد گوزی امیزہ میزاناوتی سرا چست کاں او گیشتر سبزیت او مہر و محکم بیت جنی آدم ہم امی درورائند او ای شیر تہا مہناز و تارا گز درورہ لیکیت او پتن تاکی انجیر گشید او ای شیر یوکا مہناز نہیں بلکہ نگا ہمک جنی آدمے ہمک بلوچ جنی آدمے
zoravariye çiğdegin to sembalint. Mahnaz guşit manhama injiran patan taken manhama injiran patan taken burspama kohani sara ruston geştirpama gatto sarşama button manhama bage bosterin drachkon manhama bage bosterin drachkon dakkane gwat ke hargwari kashit ke hamuk drachkani sara chandit सरमनी हिच ग्वाता न चंडेता बशिए होरां बुंड नमी सें तग बेद शहदादे नोगुली रिशा मनहमा कोरे शिंगरी गजा मनहमा कोरे शिंगरी गजा के हमुक तूपान सरवती दाता गुड्डे तूपान मल्लानी पदा सब्जा आसु आपे रस्मा द्रुगुरास्तर पद्दर कुत लहडिन तीला हम महनाजे दस्त नसूद को आबुला नखुत महनाजे पाक पलगारियो पाक दामनी जहाने दीमा पद्दर बूत नू महनाज पशान उति ब्राताना हक्कल कंतो गुशीत सरचनित मीरे गूरगें कुल्ला सरचनित मीरे गूरगें कुल्ला बुर्ज बंदे मा उमरी जरदा बुर्ज बंदित के डंगरी दिर्रा उड़ते पीछे के जत्ती दस गुआपा उड़ते पीछे के जत्ती दस गुआपा शर पतायत मनी गिदाम दारा शर पतायत के ग्वारश में नदरिंत ग्वारश में जामी मल्लगा नदरिंत मैं शपी मेहमाना कही रानी बांध शप मेहमानों वती माते बलूचिए बतले जनंत के उश्तर वती बारा वतबा बले वाजे जियो जाना लूठी अमी पेमा माहम शुमे दिल बड्डिया लूटा आगा शुमारा मनी इकार दोस्त बंद गुड़ा अल्लमा मनी चैनलारा सब्सक्राइब और शेयर बिकने दांके मई कारारा वश्यन दिले उगुन दिलजम या देमा बुर्त बिकना शुमे मिन्नतवारा